بندے آں۔ تے ویکھ سکنے ہو تساں، ماشاءاللہ۔ جی جناب والا، میں پرانی میرپور اتھے آیا، اتھے ہن لبھی۔ جی۔ میں ایسے بھائی فری جڑا نہیں ادھر، ویسے فری نہیں پھرنے۔ کتھے سلام نہیں کرنے فری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام دوستو، بھینو تے بھراؤ، میرے طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساتھ کی جی اپنا فیملی یوٹیوب چینل شکیب ولاگ۔ جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتے آ، ضرور سبسکرائب کرسو، لائک شیئر کرسو۔ جناب والا، ویکھ سکنے ہو بیک سائیڈ بارش، باران رحمت جاری ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ہی بات ہے، اللہ نی رحمت جاری ہے۔ تے اساں جتنا شکر ادا کراں بہت ہی گھٹ ہے، کیونکہ اللہ تعالیٰ نے خزانیاں وچ کوئی کمی نہیں ہے۔ تے مزید نالو نال رہے، ڈیلی روٹین جیڑی بھی ہوئی نالو نال شیئر کرساں انشاءاللہ۔ نالو نال رہے پھر۔ جی جناب والا، میں ادھر پرانے میرپور آلی سائیڈ آیا ساں۔ میں اج چلو ادھر تھوڑا ٹائم گزاریے تے ویکھ سکنے اساں، کھوتا مال لدے آ انہاں بندیاں۔ تے ویکھ سکنے اساں، ماشاءاللہ چنگا وزن لدے آ نے۔ تے اج فیر میں تکنا اگر کوئی بکروال وغیرہ لبھی گئے تے انہاں نا خصوصی جڑا نا انٹرویو وغیرہ گھنساں انشاءاللہ۔ تے نالو نال ادھر دربار ویکھ سکنے ہو تساں۔ ادھر اج کوئی لنگر شریف جڑا نا، او وی ادھر چلسی۔ میں ادھر کوئی چیک کرنا اج، کوئی بکروال حضرات لبھی جان تے چلو انہاں نال گپاں شپاں مارساں انشاءاللہ۔ نالو نال رہسو۔ جی جناب والا، میں پرانی میرپور اتھے آیا، اتھے ہن لبھی گئے بکروال۔ تے انہاں نے ویکھ سکنے ہو دمبے، بھیڈاں۔ ہاں جی، السلام علیکم بھائیا، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال؟ ٹھیک ہے، خیریت ہے؟ ٹھیک ہو، خیر خیریت ہے؟ شکر اللہ کا، اپنی سناؤ۔ اچھا، اور بھائیا، کیا سناؤ، ادھر کدوں ادھر قیام کیتا ہے ڈیم جی، کدوں آئے ہو واپس؟ 2 مہینے ہو گئے۔ کتنے؟ 2 مہینے۔ 2 مہینے، ماشاءاللہ جی۔ تے کیا نہیں ہو بھائی، واپسی اتھوں کیا لے ہوسی؟ اے روزہ نی عید تے بعد۔ تے اتھا لوگ تساں تنگ وغیرہ زیادہ تے نہیں کرنے؟ پیسے دے کے رہے۔ یہ ہن جیڑا تساں چارہ، یہ سارا، یہ پیسے نال خریدے آ؟ پیسے نال خریدے آ۔ 3 لاکھ نال خریدے آ۔ 3 لاکھ نا؟ جی۔ تے یہ ساری زمین، یہ ادھر پار میرپور نے لوگ ن یا ادھر رار ساڑے؟ میرپور۔ میرپور نے؟ جی۔ 3 لاکھ روپیے نے سارا تساں پٹھے خریدے ن۔ جی۔ میں سے بھائی فری جڑا نا ادھر، ویسے فری نہیں پھرنے۔ کتھے سلام نہیں کرنے فری۔ اچھا۔ تے اتھوں واپسی ادھر نیلم والی سائیڈ کیلا کوچ کرسو؟ نیلم والی پاس نہیں جانے، اسی ادھر ناران کاغان جانے۔ اچھا، تساں ناران کاغان؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے یہ جڑیاں یہ بھیڈاں ن، جی، جی۔ اتھے ہی خستال وغیرہ تے نہیں ہونیاں؟ نہیں، نہیں ہونیاں۔ ہاں۔ یہ ادھر ٹھیک رہے۔ یہ اتھے یہ انہاں نے چھپر وغیرہ بنانے ہو یا باہر ہی ہونیاں؟ باہر ہی، باہر ہی نا، چوی۔ تے انہاں نا چارہ کیا ہونا وے، کھانے پینے نا کیا چگنیاں نا؟ جنگل ہونا ہے نا۔ اچھا، ادھر بھی؟ یہ گھاہ ہونا ہے۔ یہ گھاہ شاہ؟ جی۔ اچھا، میں سنیا تے بھائی، ادھر ایک کوئی بوٹی ہونی ہے، جیڑی دوروں دسنی ہے بھائی، جس طرح سونا نہیں ہونا، چمکنا۔ جی۔ عموماً میں کسے کولوں سنتا۔ ہاں۔ یہ کیا واقعی سچی گل ہے بھائی، جیڑا کول جو اس نے او کو نہیں دسنی؟ او گل سچی ہے، بندے کو واسا نہیں۔ ہاں۔ ہاں، ہاں۔ لیکن آنے نا بھائی، یہ جڑے بکروال ہونے نا، یہ اپنیاں بکریاں نال کوئی سونا ٹائپ جڑا نا، سوری، لوہا ٹائپ جیڑا نا کوئی کھراں نا بنی ہونے تے جیڑی او اس بوٹی نال چیز لگنی ہے، تے او سونا بنی جانی ہے۔ اے حقیقت ہے، اے جھوٹ ہے؟ جھوٹ ہے۔ ہلا۔ اے جھوٹ ہے۔ نہیں، اے ویسے تو اپنیاں اکھاں نال اتھے جائی تے او بوٹی چمکنی سونے آلی تکی ہے؟ نہیں تکی۔ اپنے بڈیریاں کولوں پچھیا ہوسے۔ بڈیرے تکی، دسنا ہے۔ بنے کا پہلے زمانے وچ اس وچ۔ اچھا، اے میں بہو، تساں ادھر جانے ہو، تساں تے کرامت چیزاں ادھر بوٹیاں وی لبنیاں ہوسن، جیسے شفا اللہ تعالیٰ انہاں چ رکھی ہے، او تساں ادھر میسر ہوسن نا، لبنیاں رہنیاں ہوسن نا۔ بوٹیاں بہوں ہونیاں، پر اساں نے کڈیاں کدی نہیں۔ بوٹیاں بہوں۔ اے میں بہو، زیادہ ناران کاغان ادھر سوہے رہنے ہن بکروال یا نیلم، کیل، ادھر تاؤ باٹا زیادہ سوہے رہنے ہن؟ ناران کاغان سوکھے رہنے۔ نیلم کیل او جیڑا ہے نا رستہ سوڑا ہے، لوک ماڑے۔ مطلب مثال ہے، کسے نے اگر کسے چارے وچ پئی گیاں تاں وی گلے ہی پئی جاسن۔ ہاں، او تے لوک ماڑے نے۔ جیڑا ناران کاغان ہے، اے ایریا ٹھیک ہے۔ پھر اس وچ اے بوٹی جیڑی ہونی ہے نا، تسی دسنے نے، ہاں۔ اے نیلم والی پاسے، اس پاسے نہیں ہے۔ اے نیلم والی سائیڈ ہے، کیل شیل۔ کیل، نیلم، او اے یا ناران کاغان؟ انڈیا نے نہیں، او پاکستان مانسہرے نال لگدا ہے۔ پاکستان مانسہرہ۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ ایبٹ آباد مانسہرہ ہے نا، اس نال لگدا ہے۔ اچھا، اے می بہو بھائی، تساں اپنی زیادہ تر گوجری بولنے ہوسو، اپنے اتھے ہن نال تساں نے بھائیا وی ہے وے، جی۔ گوجری بولنے ہوسو۔ ہن میں تساں کو پچھساں بھائی، تساں کدھر جلے ہو یا تساں ناران کاغان جائی رہے ہو، اے اپنی گوجری چ بہو ہاں، کس طرح بولنے ہو تساں گوجری؟ بس اسی اتھے جانے نے، اے تقریباً ڈڈیال تک پیدل جاساں۔ اچھا۔ اتھوں پھر گڈی وچ پاسن، او راتی راتی ادھر پہنچ جاسن۔ مزے وچ۔ اچھا۔ جی۔ میں آخنے نا مطلب ہے، اے بھیا، جی۔ میں آنا بھائی، اے تساں جلے ہو ادھر، چکسواری جلے ہو۔ جی۔ اپنی گوجری چ بہو ہاں۔ اتھوں جاساں چکسواری، اتھے رات سٹے کر لیساں۔ اچھا۔ رات اتھے کل ڈڈیال چلا جاساں۔ ہاں۔ بس اتھوں لوڈ کرساں گڈیاں وچ۔ اچھا۔ او ناران کاغان۔ اچھا، پھر اتھے ماشاءاللہ۔ اساں اپنا ایریا جیڑا ہونا ٹھیکے تے ہونا ہے۔ اچھا۔ اس وچ کسے نا ٹوٹل مال نہیں۔ جتھا بھی تساں قیام کرنے ہو، اے پھر لوک تساں ریلیف وغیرہ دینے نے یا سب جیڑے نا ماشاءاللہ ہی ہونے نا؟ جی۔ اچھا۔ چلو، خیر ہوسی۔ تے کہنے ہو بھئی، ہن کتنے عرصے بعد تساں ادھر ٹریول کرسو، جاسو تساں؟ روزے اتھے عید کرساں، روزہ نہیں۔ اچھا، اتھے ہی۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ او میں ادھر عرفان ظفر کو گیا ساں، جس مڈ ہاؤس بنایا ہوا ہے۔ جی، جی۔ تساں نے او سنگی نو ادھر، انہاں نے کول ہی رہنے نے، او وی انہاں وی بھیڈاں، اچھا، تے بکریاں وغیرہ رکھیاں نے۔ میں گیا ساں اتھے۔ ہاں۔ انہاں وی اس نے، اے کھاڑک نہیں سامنے پار، اے کھاڑک اتھوں دسنا پیا۔ کھاڑک۔ اتھوں لہندے آلی سائیڈ ہے نا جیڑا، جی۔ انہاں اتھا قیام کیتے آ، اتھا تمبو شمبو جس طرح تساں بنائے وے نا، جی، جی۔ اس طرح انہاں بنایا۔ ہاں جی، اے سال؟ ہاں، ہاں، او ہر سالو سال ادھر ہی اچھنے۔ او بگڑو۔ بالکل۔ ہاں، اس کے بھی جانے رشتہ دار تے کتنے، دو ترے بندے سن۔ ہاں، او رشتہ دار ہے۔ اچھا، رشتہ دار نا۔ جی۔ اچھا، اے ساڑی اتھا اک رڑالی، ساڑے پبی وچ، او وی، او تقریباً، او انہاں بکریاں دا پمبر آ، انہاں او بکریاں بھیڈاں شیڈاں کوئی نہیں۔ اچھا۔ ہاں، او جانے نے ادھر نیلم آلی سائیڈ۔ جی، جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اور کوئی پریشانی شانی اتھا کوئی تساں درپیش اچھنی ہوئے؟ اللہ نا شکر۔ ویسے کیا محسوس کرنے ہو بھائی، تساں نی زندگی مشکل ہے اتھا گزرنی ہے یا اساں نی زندگی تکنے ہو سو ٹھیک ہے، یا تساں نی اپنے کیا تساں موازنہ کرنے ہو؟ یہی موازنہ نے کہ تسی آخنے نے ایسے نہیں، اساں نی اوکھی، انہیں نی سخت ہے۔ اسی بھی یہی دسنے، انہیں نی سوکھی، اساں نی سخت ہے۔ اور جڑا کم رب پاک لکھیا ہونا، ہونا وہی ہے۔ یہ مقدر وچ لکھیا ہونا۔ اور اوکھی شوکھی کچھ بھی نہیں ہے۔ ظاہر ہے تساں نے جائے پیدائش پیدا ہی اس ماحول وچ ہوئے ہو، تساں ظاہر ہے مجبوراً کرنا ہی پینا وا ہے۔ لیکن ویسے ہی میں بہت وچ تساں نے جڑے بیسک اس لے ڈیرہ کتھے ہے تساں نا؟ پکا ڈیرہ سن پنڈی۔ پنڈی؟ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یا اپنے فیملی شیملی ادھر ہی ہونیاں ہوسن زیادہ؟ فیملی شیملی سب کچھ ادھر ہے۔ زمیناں اپنیاں، کوٹھیاں بنیاں۔ صرف کاروبار اے رکھیا۔ اچھا، اچھا۔ جی۔ ویسے ہن میں تکیا نا عموماً جیہڑے بکروال جیہڑے مقامی ہوئی جانے نا، انہاں وی اپنے جیہڑے نا بچے او وی پڑھانے یا درساں وغیرہ وچ چھوڑ دینے، مدرسیاں وچ، او وی ماشاءاللہ کئی جیہڑے نا تعلیم یافتہ ہوئی گئے نا۔ جی، جی۔ تے اے بلے بلے شعور اچھنا ہونا پیا۔ جی، جی۔ چلو۔ خیر ہوسی، ٹھیک ہے ویرے، اللہ سوہنے نے حوالے۔ بہت بہت شکریہ، تساں اے پرمیشن دتی ہے جیہڑی۔